السلام عليكم الخواتات الخوت المهمات، كي دايرين؟ لاباس عليكم؟ مزيانين؟ نتمنى ان شاء الله نتوما تشاهدوا هذا الفيديو هذا تكونوا بصحه جيده ان شاء الله لانتم ولا وليداتكم. اليوم الخواتات بغيت نصاوب شويه ديال الكاطو، بغيت نتشاركها معكم. عندي هنايا اللوز بودر، ها هو على حسب الحشوه. عندي هنا اللوز فيلي، عندي هنايا نص كاس ديال الزبده، عندي هنا كاس ديال الزيت، كاين هنا ما زهر، وكاينين 2 كوس ديال السنيده. عندي هنا 5 البيضات، عندي ساشيه ديال الزا ب 11 غرام. دونك غادي نبدا معكم العجينه هي الاولى، عاد نولي نصاوب العقده ديال اللوز. غادي ندير سنيده، بسم الله. Bonjour tout le monde, j'espère que vous allez bien, que vous portez bien. Aujourd'hui dans notre nouvelle vidéo, nous allons faire avec vous plusieurs sortes de gâteaux. On a des amandes coupées finement, de l'amande en poudre, de la farine, des œufs, du sucre, 2 grands verres de sucre, un verre de beurre et un verre d'huile et un peu d'huile d'orange, fleur d'oranger. Et là on a mis du sucre et le ماما اشترتي هنايا كاين هنا 5 ديال البيضات و2 كؤوس ديال السنيده. ici on a mis بودر هنايا. Ici on a mis le sucre, les 2 grands verres de sucre avec 5 œufs parce que nous on va faire beaucoup des gâteaux. دوك الخواتات غادي نذوب السنيده مزيان مع البيض، عاد ندير الزيت. On va bien mélanger les œufs et le sucre et après il faut rajouter l'huile. مبغيتش ندير في الماشينه، ندير بيدي هكا باش حتى الخواتات اللي ما عندهمش الماشينه راهم يديروا بيدهم. اصلا انايا كاع يعجبني كي هكا الحلوى نديرها نخدم بيدي. هيا درك الزبده على اخر البيض والسكر دارت لي سنه. Voilà, on a bien mélangé et maintenant on va rajouter le beurre et l'huile. البرد هذا خواتات نعجبنا الكاطو ديال الدار، وزيدون باغا ندير فيه اللوز على حساب وليداتي. غادي نزيد واحد القطرات ديال Et on va rajouter ما الزهر هذا، quelques gouttes de fleur d'oranger. ونخلي باش اللون نصاوب العجينه ديال On اللوز. va en mettre quelques gouttes parce qu'après on va l'utiliser avec l'amande en poudre. شريت نسيت هادو باش ما كنبغيش. جيبي لي بنتي ازارني حال هاتم. ودرك نبدا هكا. Voilà, on a mis une cuillère de farine. On va mettre la farine petit à petit. هادي شوف، لا ما مشاش. attention. ودرك الخواتات عاد غادي نزيد ازا. Et là on va rajouter la levure chimique de 11 grammes. هي 11 غرام. انا تعجبني هذه، كاينه جبت وحده وانا تعجبني هذه والله، واخا جبتها ما درتش بها حتى جبت هذه. وهكا الخواتات غادي نستمر ان شاء الله
حتى نكمل العجينه ونولي معكم نكون شكل. Et voilà, on va mettre la farine petit à petit et quand notre pâte sera prête, on se retrouve juste après. À tout de suite. نخلطها هكا غير بالاصابع ديالي، غير هكا نلوز غير باش العجينه الفرينه تلتاجم ليا كلها. هاني البنات وليت معكم، هي العجينه ديالي، ها هي على هذا الشكل هاك، ما هي قاصحه ما هي، المهم ما يمكن ديال الكاطو راكم عارفين. الفرينه ها هي خواتاتي، كان عندي هنا نص كيلو زدت عليه كيلو، هذا الشيء اللي بقى ليا، ما شربتليش العجينه بزاف. دروك غادي ندير معكم العقده. عندي هنايا نص كاس ديال السكر. Et voilà, on est de retour avec vous. Notre pâte, elle est prête. Voilà, on n'a pas utilisé toute la farine qu'on avait prévu. Donc là, on va préparer la... عندي هنايا خواتات القرفه، هي خليتها هكا باش بنتي تقولها اللي بغا يديره يكون عارف واش تدرس فيه. Poudre de cannelle. On va mettre de la poudre de cannelle. باش ننسى مصايها هي. On va mettre un tout petit peu de poudre de cannelle. عندي هنا السكر، راني ما مكثرش في العجينه السكر، وبلاش درت في الحشوه غادي ندير فيها السكر. On va mettre le sucre dans les amandes en poudre avec ça parce que dans la pâte on n'a pas mis beaucoup de sucre. انا كشتوني ما نديرش الزبده في الحشوه باش الا بطلت ليا الحشوه ما تضيعش، ما يضيع الا بطل. المهم الكاطو فات لي 15 يوم ولا 20 يوم ما يضيعليش، يبقى لي هكاك. Donc voilà, on a rajouté un peu de fleur d'oranger. Et là on mélange. Voilà comment c'est. ولا راه داب، دوك ما بقاش. انا كنت شفتوني نخدم بيدي، ما ها هو داب. دوك عاد نزيد اللوز. Il faut bien mélanger jusqu'à ce qu'on ne voit plus le sucre. Là on va rajouter un peu d'amande en poudre. 500 غرام. ما عرفتش شحال بغيت نقول لهم على حساب شحال. شوفي ما درتهاش انا كاع كلها، بغيت نعرف شحال. وهنا الخواتات غادي on a mis la moitié de 100 grammes de ce sachet, pas toute la moitié, juste un peu plus que la moitié on peut dire, d'amandes en poudre. انا البنات راني قسمتها على زوج، حيت راكم شفتوا عندي اللوز فيلي واللوز بودر، غندير على جوج كولورات. درت غير المهم اللي غادي ندير، القدر اللي غادي ندير وصايي. ها هي العجينه خواتاتي تجي على هاد الشكل. Voilà comment elle est la pâte. العقده ديالنا هاك، ما تجيش قاصحه ما تجيش رطبه. Elle est pas trop dure ni trop mou. كل واحد وكيدير لها. Maintenant on va faire des... Elle est comme ça. غادي نستمر نصاوبها هكا ونتلاقاو ان شاء الله. Et voilà, on va faire des petites boules et on se retrouve juste après. À tout de suite. هاني الخواتات، هي لاطه الاخرى بهذا اللون هكا، ها هي وجدت حتى هي غادي ندخلها الفران. ولاطه اللي دخلت معكم الفران ها هي خرجتها، ها هي الخواتات طايبه، هذا الطايب، وهذا خواتاتي اللي مازال. Voilà, ceux-là on vient de les faire, on les a pas encore fait cuire et ceux-là on les a fait cuire. غادي نسالي ان شاء الله ونتلاقاو. Et voilà, quand on a fini, on se retrouve juste après. À tout de suite. هاني الخواتات بديت بهذا اللون، هاني مهرسه البيض هنا ودرت فيه الحليب شويه ديال الخل، ندوز فيه الحبيبات هكا وندور هنا هكا ونشد هكا. ها البلاصه اللي ما نشوفش فيها اللوز هكا. الا تشوفوا نص راني هرمشته هكا بيدي باش يشد ليا في العجينه. Et voilà, on est de retour avec vous. On est en train de faire la deuxième sorte. Donc on prend la pâte qui est déjà prête à l'intérieur avec la pâte d'amande en poudre. On va y mettre un petit peu d'œuf qu'on a mélangé et on met les amandes coupées finement.
ودرك هكا الخواتات غادي نستمر هكا ان شاء الله. Et voilà, on va faire comme ça et on se retrouve juste après. À tout de suite. هكا الخواتات ان شاء الله غادي حتى نسالي ونتلاقاو في الطبق النهائي، ما نطولش عليكم. السلام الخواتات، هاني وليت معكم. ها هو الكاطو ديالنا، ها هو كي جا داير، ما نقولكمش فيه المذاق ديال القرفه وما زهر، عطاه واحد المذاق زوين. هذا هو، عاود هذا الكولور الاخر هاك مديوش عليه، هنايا كانت لصقت لي واحد الحبيبات جوال. ها هو يجي هكا، وغادي نقسم معكم واحد الوحده. وهذا هو راه مقادير بساط وراه يجي زوين. وهذا هو الكاطو ديالنا ديال اليوم. Et voilà, on est de retour avec vous. Voilà notre gâteau, comment il est. Regardez comment il est. Regardez comment il est à l'intérieur. On voit bien l'amande en poudre au milieu. Et avec la poudre de cannelle et la fleur d'oranger, et bah, ça a donné un bon goût au gâteau. Nous, on aime beaucoup ces gâteaux. On les fait tout le temps. عجبك؟ Ouais. احنا بعدا اللي فتتنا ذقنا منها، جا زوين. نتمنى ان شاء الله اللي ما دارش يديره ويجربه، راه يستحق جد التجربه، حيت راه مواد بساط اي دار فيها، زعما ماشي ما نقولوا مكلف. واللي توحم تسمح ليا، واللي البنيوات الصغيورات اللي تشهات تسمح ليا، ما بغيتش حتى وحده. وهذا هو خواتاتي، وفيديو جاي ان شاء الله نلقاكم فيما احسن يا رب. ونشكركم بزاف الخواتات على المتابعه ديالكم للقناه ديالي، وعلى وانتم راكم ديروا معايا واخا الا وداك اللايك وكومونتير راكم ديروا معايا مجهود. انا من هذا المنبر نشكركم بزاف الشكر tout le monde. Et voilà, j'espère que la vidéo vous a plu. Si c'est le cas, comme d'habitude, n'oubliez pas de liker, commenter, partager et de vous abonner. ما تفرضيهمش هادشي عليهم بالاراده ديالهم سيطوبلي. Et voilà, merci beaucoup pour les likes et les commentaires que vous nous faites. On aime beaucoup les commentaires que vous nous laissez, mais on n'a pas beaucoup de likes. Voilà. Merci tout le monde. Merci beaucoup tout le monde. وفيديو جاي ان شاء الله الخواتات نلقاكم بصحه جيده لا نتوما لا وليداتكم. انا نتمنى ملي يشوف الفيديو ديالي ان شاء الله نلقى فيه صحه جيده، اللي يكون مريض ان شاء الله ربي يشافيه، واللي صحيح ربي يخلي له صحيحته، واللي ما عندهاش الوليدات ربي يرزقها بالذريه الصالحه يا ربي. Et voilà, j'espère que la vidéo vous a plu. Au revoir.